26 مئی ءَ تربت ءِ دمگ ڈنک ءَ بی بی ملک ناز کشگ ءُ آئی ءِ 4 سالیگیں جنک برمش ٹپی کنگ بوت۔ شپ ءِ نیم ءَ دز ءُ ڈنگ کاینت پہ دزی ءَ، بلے ملک ناز پشت ءَ نہ کنزیت، گوں آیاں مڑیت ءُ وتی جان ءَ ندر کنت۔ یک دزے ملک ناز ءِ سیاد گوں کلشنکوپ ءُ توپنگ ءَ ہوار دستگیر کنت ءُ دگہ دو رندا پولیس گیت۔ اے دز سرکاری چیریں ادارہانی چیردستی ءَ دزی ءُ ڈنگی، کشت ءُ کوش کننت، بزاں اشانی پشت سرکار انت۔ انوں ضلع کیچ ءِ اے دومی ویل انت۔ اے رندی دز ءُ ڈنگ تمپ ءِ دمگ دازن ءَ یک لوگے ءَ پترتگ انت۔ 2020 ءِ جون ءَ اے دز یک کلثوم نامیں زالبولے ءِ لوگ ءَ پترتگ انت ءُ آئی ءِ گوشے برتگ انت ءُ سہر ءُ ساعتے برتگ انت۔ آئی ءِ سرے برتگ ءُ لاپ ءِ زہگ ءَ شہیدے کرتگ۔ انچو کہ تربت ڈنک ءِ ویل ءَ کلشنکوپ گندگ بیت، بلے تمپ ءِ دمگ دازن ءِ اے ویل ءَ کلشنکوپ کارمرز کنگ نہ بیت، بلکیں آئی ءِ جاہ ءَ ادا کارچ کارمرز کنگ بیت ءُ کارچاں گوں کلثوم ءَ جننت ءُ کشنت، شہید کننت گوں لاپ ءِ زہگ ءَ۔ جست اے وڑ انت کہ بلوچستان ءِ ہمک دمگ ءَ پوج نشتہ، ہمک بلوچ ءَ گندیت ءُ پٹ ءُ لوٹ کنت۔ تربت ءَ بگر داں تمپ ءَ اے دمگ ءَ و ہمینچو بکس ءُ بند انت کہ حساب ءُ داد نہ بیت۔ دمک دمک ءَ شپ ءَ پوج گشت کنت، لس مخلوق ءَ گندیت، دمان ءَ گیپت ءُ بند کنت یا کہ بارت وتی بکس ءُ بند ءَ داریت۔ گڑا اے مردم چتور گوں سلاہاں کاینت ءُ لوگ ءَ دزی کننت ءُ مردماں کشنت؟ پدا ارزانی ءَ در کاینت ءُ رونت، پرچا کہ اے پاکستان ءِ چیریں ادارہانی ءُ پوج ءِ دستکشیں مردم انت۔ اے ہمک دزی ءُ ڈنگی ءَ پد پوج ءِ سروک ءُ سرکار ءِ چیزے ادارہانی سرکاری ہما دمگ ءَ آیانی بہر ءَ دئینت۔ پدا انٹیلیجنس سروک لوٹنت ءُ ہمیش انت کہ مرچی ہرچی کنیت بکنیت، ہمک کس ءَ کشے بکشیت، شمارا ہمک چیز ءِ موکل ہست انت، بس پہ ما کار بکنیت، مارا مردم بگریت بدیت ءُ ہمک دزی ءَ مئے بہر ءَ بدیت ءُ شمارا ادا ہچ پولیس ءُ سرکار ہچ نہ کنت۔ ادارہانی دژمن ایوکا بلوچ جہدکار، آیانی سیاد ءُ مخلوق نہ انت۔ نوں لس مخلوق چہ آیاں نہ رکتگ۔ نوں بلوچ دود ءُ ربیدگ پامال کنگ بوتگ انت۔ نوں بلوچ زالبول، کسانیں گونڈو، پیر کماش سرپد انت کہ اے دز ڈنگانی سروکی ءَ پاکستانی چیریں ادارہ کنگ ءَ انت۔ نوں بلوچاں اے گپ ءَ جیڑگ ءَ کہ بلوچ پاد کیت اے وڑیں ویل ءِ ہلاپ ءَ، نوں انگت واب بیت، پرچا کہ زی تربت بوتگ، مرچی تمپ ایں، باندا منیگ یا تئی لوگ ہم بوت کنت۔ ہمت کنے، پاد آئے۔ نوں خاموشی ءِ وقت شت، ہبر چہ ہلوت ءَ گوست۔ نوں ہمت ءِ ٹیمے، مقابلہ ءِ ٹیمے۔